عشق سلطان بطحا تي قربان جان. محبوب جي عشق تان جان ڳالهاء ته مان ڳالهايان، آجان ڳالهاء. هاڻي لاڳيتا جلسا رکيا اٿن منهنجا شهر ۾، ماڻهو ٿڪجي پوندا، ٻئي ٿڪ ايندا ئي ڪونه. سائين مون کي خبر آ نه. ڇا ٿو چوي محبت وارو. عشق سلطان بطحا تي قربان جان قلب تاريڪ ڪو روشني مل گئي عشق سلطان بطحا. محبوب جو عشق اهڙي شيء آ جو ڪارو قلب روشن ٿي وڃي. چئو ڪارو قلب، ڏاڍا چئو ڪارو قلب. عشق سلطان بطحا تي قربان جان قلب تاريڪ ڪو روشني مل گئي ان ڪي دامن سي وابسته جب هو گئي روح ڪو اڪ نئي زندگي مل گئي عشق سلطان بطحا. الله جي پياري هڪ عاشق جي شعر مان ڪئي ڀيرا پڙهي چڪو آهيان پر وري وري پڙهندو آهيان جو ان ۾ لطف ۽ لذت ڏاڍي آهي. ڇا جو الله جي ٻانهي محبوب خدا ڪا هي دربار مديني ۾. سبحان الله جو شان ٻڌايان ٿو پر هي شعر پڙهان. ته ان کي به مولوي صاحب هرڀر مٿو ٿا هڻائين. محبوب خدا ڪا هي دربار مديني ۾ هي امت عاصي ڪي غمخوار مديني ۾. آجا سبحان الله ڇا بيان ٿو ڪري اڳتي. مڪه ۾ برستے هين انوار خداوندي. مڪو به اسان جي اکين جو نور آ. چئو مڪو به اسان جي. ابا ٻئي پاسي ڦيرائي ڇڏ. رڳي منهنجي اکين کي خراب نه ڪر. مڪي ۾ برستے هين انوار خداوندي. خداوندي اور رحمت ڪا لگا ديکا بازار مديني ۾. هيڏي ٻڌو، هيڏي ٻڌو، هيڏي نهاريو. ڇا ٿو چئي آخري مصرع جنهن کي وڻايو. وه دن ڀي آئي گا وه رات ڀي آئي گي وه رات ڀي آئي گي آمين ته چئو وه دن ڀي آئي گا وه رات ڀي آئي گي جب مل ڪي چلين گي هم سب يار مديني ۾ جب مل ڪي چلين گي هم سب يار مديني ۾ سب يار مديني ۾. مشهور لطيفو آ نه ته گدڙ ويچاري کي عادت آ ڪڪڙ کي هٿ ڪندو آ ڳولي. ڪڪڙ رکي ڪتي سان ياري. جهنگل ۾ وڃن پيا. ڪتي کي چيائين ته سمجهان ٿو ته ڪيڏانهن تياري ٿئي. ڪڪڙ چيو ته نه تياري نه ڪر. ها ڪتي چيو تياري آهي پر محسن سان توکي ڪٿي بلاء ٿو ڪيان. چي بلاء ٿو ڪيان مان هن وڻ تي مٿي ٿو چڙهان تون جلدي موٽجان متان مون کي گدڙ اچي کڻي. چي ادا مان جلدي ته ڪندس. پر منهنجي هٿ ۾ ته ڪونهي ڪٿي ڪو هڏو ملي ڪا شيء ملي ته پيٽ ڀري اچان. ڀلا جي گدڙ اچي وڃي ته پوء بانگ ڏجان ته مان پهچي ويندس. هي پاڻ ۾ صلاح مشورو ڪري ڪڪڙ چڙهيو وڻ تي ڪتي ڪئي الهوار. ٿوري دير گذري، گدڙ اچي ڏٺو ته ڪڪڙ مٿي بيٺو آهي، چي اهڙو شڪار وري به لڳندو ئي. چي ادا لهي آهي. چي ڇو؟ چي سج لهي پيو نماز پڙهون. نماز جو ٽيم ٿيو آ درويش لهي آ. ڪڪڙ چيو ته چريو به ڪو صفا هل. ڏسو چيائين بانگ لا نماز لا بانگ هوندي آ. اول ته بانگ ڏيان ته جماعت اچي. چي ها ڀلي. هاڻي گدڙ جون ٻئي اکيون هجن مٿي ڪڪڙ ۾. ڪڪڙ جو وٺي کنڀ ڦرڪائين بانگ ڏني زور سان. اتي ئي ٻڌو اچي يار مون وٽ گدڙ پس. سو ڇپندو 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 جيئن جو گدڙ جون ٻئي نگاهون مٿي هيون ته ڪتي اچي ڪنڌ کان وٺي کڻي دس ته گدڙ ٿو پڇي ڪڪڙ کان چي هي ڪير؟ چي اهو نماز پڙهائڻ وارو آ. چي ابا جي اهڙا امام ڪئي ته جماعت جو وضو نه بيهندو. پوء وضو خير ٿي ويو، وضو ويو ري ويو. ڇو جو اهڙيون ڪهڙيون هٽ گوڏڙ کي نه هٽ گوڏ. اڳي اٺن تي بار کڻندا ها. ڇا تي؟ ٽرڪون نه هيون. ٽرينن جا اهي بار گاڏا نه ها. هڪڙي مسڪين ويچاري اٺ تي بار لڏيو. وري ڀلي هڪڙي ڪٽي ٺاهي گيهه جي. وات پاڻي نه ڪيو ڳالهه ٿو ڪيان. اها به هڪڙي دٻي به. اها پاڻ سان کنئي. ويندي ويندي منجهند جو ٽائيم ٿيو. دل ۾ سوچي نماز به پڙهان، ماني به کاوان. مسجد شريف آ، نم ڀر ۾ بيٺي آ، اٺ ٻڌان. اٺ ٻڌي دٻو کڻي مسجد ۾ آيو. پاڻي به پيو هو. اڃا دٻو کوليائين نه. مسجد جي ملي کي چيائين سائين لنگر حاضر آ. چي بابا بسم الله کاء. هن سوچيو سني اڌ هوندو ڇا؟ چيائين سائين حاضر آ بابا کاء. سائين حاضر آ. چي سنڌي اهي صلاح جا مڙس ماڻهو نه. صلاح ڪري ڦاسي اچي ڏين مان. سائين حاضر آ. بابا چيومانس ته کاء نه. هن جو دٻو کوليو، تيزيء سان ڏٺائين ته مال ته ڀلو آهي. غلطي ڪيم جو صلاح کي جي نه چيم. ويهي چيائين، ابا اگهاڙو ڇا چئي؟ غريب ڊڄي ويو. چيس، مون ڪجهه ڪونه چيو. چيائين، نه پٽ. مسجد ۾ پڻ گهڙي آهي، ويٺي اچي چئي چڪي. انهيء مهل ڇا چئي؟ چئي، سائين مون ڪجهه ڪونه چيو. غريب کي ڊپ ٿيو ته کاڌائين ته نه الاء ڪا ٻي ڳالهه سمجهيو الاء ڇا. چيائين، درويش! صفا ڪو سادو آهين. جنهن مهل هن جو ڍڪرو لاٿي نه، انهيء مهل ڇا چئي؟ چيس، انهيء مهل چيم ته ننگر کان پٽ اها ڳالهه ڪر ويجهو ٿي. ڪنهن جي صلاح رد نه ڪجي ٻچا. پهرين ڳالهه آهي سمجهڻ جي. سمجهيو نه ته پوء مال آ. غريب کي ڇاهي چئي پٽ ڇا؟ جڏهن محبوب گڏ هوندو. مديني جو سائين گڏ هوندو. اسان تنهنجي زبان تي ڪهڙا الفاظ هوندا الله ڪندو هيئن هوندو سبحان الله ما اجملک ما اڪملک ما احسنک. واھ جا سهڻا نبي واھ جو سهڻو سبحان الله ما اجملک ما اڪملک ما احسنک ڪٿي مهر علي ڪٿي تيري ثنا گستاخ ٿيان ڪٿي جا لڙيان. رب نصيب ڪري آمين چئو. او مدرسن ۾ پڙهڻ وارا طالبؤ، او علماء سڳورا، مان توهان کي رب جو نالو ٿو وجهان. مديني جي مير جو واسطو ٿو وجهان ته تڏن تي ويهي پڙهڻ کي عيب نه سمجهو، پڙهائڻ کي عيب نه سمجهو، لله سان ڪم ڪيو، جي پنج پئسا گهٽ آيا ته وڏي ڳالهه ڪانهي ڪا، مٺو محمد پنهنجي ڀاڪر ۾ آيو ته باقي ڇا کپي. علم سان پيار رکو، علم سان محبت رکو، علم سان دوستي رکو، علم جو مطالعو ڪيو، علم سان اهڙي الفت رکو جو هر سنيء جي سيني ۾ قرآن پاڪ جا گوهر هجن، موتي هجن، حديث جا جوهر هجن، در هجن، لعل هجن، ياقوت هجن، ٻيڙا ئي پار ٿي وڃن. نه اسان ويڙهائون، نه اسان گند وارا، نه اسان گار وارا، نه اسان دهشت گرد، نه اسان فساد وارا، نه اسان ڦڏن وارا. اسين چئون ٿا اسان جو ملڪ خدا ڪري شاد آباد هجي، امن جو گهوارو هجي، پر منصب اسان جو، منزل اسان جي مديني جي مير جو عشق ۽ محبت آ. صحيح ابا وڏن توهان کي ڊش ڏيکاري هئي، پوء هاڻي ڇو ٿا ڏسو؟ وڏن اوهان کي ٽيليويزن زن ڏيکاري هئي، ڳالهايو ته صحيح نه. هتي خبر خبر ريڊيو ڪونه ٿو ٻڌائي پيو. چهري ڏسڻ جو شوق اٿئي. خدا شل پردي ۾ رکي پناهه ۾. مصطفيٰ جا امتي آهيو، پوڙها آهيو، جوان آهيو، ڪرڙ وڍ آهيو، ننڍا آهيو، سڀاڻي کان الله جي قرآن جو پڙهڻ شروع ڪري ڏيو. ناهي پڙهيو يا نه، عالم کي رڳي ڏاهي جو نالو مولوي نه رکو. اسان ته آهي ڏاهي جو نالو مولوي. مولوي صاحب هڪڙي سبق پڙهايا. حافظ علي نواز سائين جهڙي هڪڙو اڳيان آيو، وڏا ڦٻا جبا لٺ هٿ ۾. سائين چيو الا ڪو مفسر آ، الا محدث آ، الا فيلسوف آ، الا منطقي آ، الا ڪهڙي بلا آهي. شاگردؤ جي سائين ڪتاب بند ڪيو. وڏو عالم آ، الا ڇا؟ آيو ويٺو، سائين عزت سان خوش مرحبا چيس. چيسين سائين جن جو اسم گرامي. چيو ڇا ٿو چئو؟ هن کي اسم جي معنيٰ به ڪانه پئي ته گرامي جي به ڪانه پئي. چيائين سائين سائين جن جو اسم گرامي. گرامي ڇا؟ چيائين نالو، چيائين منهنجو نالو آهي محمد يوسف. محمد يوسف. چيائين ڇوڪرا کڻي جو ڪتاب هي محمد يوسف آ. صحيح نالو هو يوسف. صحيح نالو ڇا هو؟ محمد يوسف. چي منهنجو نالو آهي محمد يوسف. چي بابا يوسف وارا ٻئي پڙهو. قرآن جو علم هجي، حبيب جي حديث جو علم هجي ته باقي ڇا؟ چئو سبحان الله. ڏاڍا چئو سبحان الله. وڏي آواز سان چئو سبحان الله. هڪ الله جي ٻانهي بيان فرمايو. سمعت غوث اعظم در ميان اولياء تون محمد در ميان انبياء.